الائي ڪاڏي مري ويو. مون کي چئي هتي جيڪو آهي هوٽل جي سامهون به جاء ڪي به هوٽل ته هي ئي آهي نه ڀلا ٻيو ڪهڙو آهي. اسان چيو اسان انتظار ته ڪرڻو پوندو ماڻهن جو. ابا پاري معاف ڪر ابا. انتظار اڙي ڪهر پي خيرو آ ڇا بسم الله او بسم الله. سائين يڪي تان انتظار ڪيو سين. شابس سائين شابس مان کي اڌ ڪلاڪ ٿيو آهي هتي مان بيٺو آهيان هو منهنجو ڊرائيور چانهه پيئڻ ويو آهي هاڻي چنڊ ماني کائيندو هوندو مان هتي ڪار تي بيٺو آهيان سڪي ويو آهي ته مان چيو خيرو نه ڳولي مون کي. سائين هي جڳهه مٿو. اسان کي ڪهڙو خبر هاڻي سائين. اچو سائين اچو اچو. اصل ۾ هي هونء انتظار اسان ٻن کي ڪرائيندا آهيون پر هي ڏينهن اهڙا آهن اسان کي انتظار توهان جو ڪرڻو پيو. مٿي هلون صفا مٿي ته نه هلنداسين نه. ها ابا ابا ڊرائيور کي موڪل ته هاڻي خيال ڪر مان مٿان ٿي اچان ابا هل ابا هل. اصل ۾ ڇا آهي نه سائين. ڪار پنهنجي اٿو يا ڪرائي تي ڪرائيندو؟ اها ته اڃا هاڻي شروعات آهي ان کان مٿي ٻه وٺ ته ڇڙو دعا ڪر ڇڙو ٻه ڏينهن جو ٻئي هنڌ گهمياسي پوء وري تو وٽ هاڻي رات جو اچڻو پيو وري. ابا اڃا گهڻو پري اٿ ڀلا. سائين تان ٽيم ڏنو سجل تي هاڻي ٿين ٿا 11 اسان کي ئي ننڊ ٿي اچي ماڻهو ٿي ويا آهن بيزار. ڳالهه ٻڌ نه هي تنهنجو ڏاڪڻ اهڙو آهي نه مان گهر ۾ ڇڙو هڪڙا ٻه ڏاڪا هيا ڊارائي ڦٽي ڪيا مان نه چڙهي سگهندو آهيان. اليڪشن آهي تڪليف ته سهڻي پوندو. ها ووٽن جي ڪري اها لالچ آهي نه اچو اچو شاباس ٿي بابا توکي وري به. معنيٰ ماڻهو ويٺا آهن ڪجهه. ها ها گنجو گنجو. اصل ۾ مان کي ٻه ٽن جاين تي وڃڻو پيو نه ان جي ڪري ڏينهن سڄو منهنجو اوڏانهن گذري ويو. هاڻي توهان ڏي اچڻ ۾ ٿي ويو رات. رات ٿيو ته سائين نقصان ٿيو نه تنهنجو. ها ماڻهو معنيٰ گهٽ هوندا نه. ها اچو سائين اچو. هي ڇا هي ته سمهيا پيا آهن ڀائو. پوء سائين ته ابا او ابا اٿو وڏيرو اچي ويو. بسم الله بسم الله. السلام عليڪم. وعليڪم السلام. نه نه هٿ هٿ نه هٿ نه هٿ نه ڏجو هٿ نه بابا هٿ نه ڏيو. سائين ڪرونا نه آهي اصل ۾. مان جيڪو آيو آهيان نه عذر خاني تي آيو آهيان. اڇا اڇا اڇا. ڀلا ها دعا ٿيندا نه ان کان پوء جيڪو آهي سو هٿ ڏبو نه صحيح ڀلا ڇا ائين ٿورو ئي ويو ويو ويو. اليڪشن آ ڪو ووٽ آ ته ڪنهن طريقي سان هجي نه ڀلا. ويو بابا کيرا ويو. اي ابا کيرا اهو ته اڳي ڇو ٿو ويهه تون هيڏانهن ويهه نه. ها. ها ابا ويهه ابا ويهه صحيح. هتي صحيح آ مان. صفا اوڪي آ. ابا ڳالهه ٻڌ تنهنجو ڪير گذاريو؟ منهنجو چاچو گذاري ويو 5 سال ٿيا آهن انهي کي. 5 سال ڇا ٿو؟ ها هاڻي آيو آهيان عذر تي. ها توهان جو سائين؟ منهنجو ڏاڏو. گهڻا ٽيم ٿيو اٿس؟ 10 سال. 10 سال. سائين توهان جو؟ ياد ئي ناهي هن کي سائين اهو. معنيٰ هوندو ڪوئي نه ڪوئي هوندو. پراڻي ٽيم ڪوئي نه ڪوئي. ۾ ڄايل ئي نه هو. ها نه خير توهان جو جيڪو ٽيون ڏينهن قضيو ٿيو مان اهو به ٻڌو آهي. اڳ ۾ مان انهي جو عذر ڪندم ڇو ته اهو منهنجو پيارو دوست به هيو گهاٽو يار هيو مون کي ڏاڍو پيارو هيو مان اڳ ۾ انهي جو ڪندم. سائين بيهو ته هڪڙو منٽ توهان سائين ڇا وڏيرا آهيو نانگ آهيو سائين. ڇو ڀلا ڇا ٿيو؟ سائين ٽيون ڏينهن جيڪو قضيو ٿيو منهنجي گهر واري سائين توهان جو يار ڪيئن ٿيو؟ بابلي زبان اعليٰ زبان چ منهنجو چوندا آهن. سائين ته هاڻي ننگن ۾ ٿي ته وڌو. نه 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 منهنجا ڀيڻ منهنجو امڙ اسان جو اليڪشن سان ڪم ووٽ سان ڪم اسان جو ڪهڙو دوستي سان ڪهڙو ياري سان ڪم اصل ۾. هاڻي هن جو به 5 سالن کان پوء عذر ڪرڻ آيو آهيان هن جو 10 سالن کان پوء هي ڄايو ئي نه هو هن جو قضيو ٿيل هو. دعا گهريس بسم الله ڪريس. چاچي منهنجي کي نلڪو چيو ۽ 5 سالن بابا اهو بعد ۾ ڪچاري پوش حوال پوش نه دعا گهري بسم الله. سائين ڪل ته پڙهو ڪل پوء پڙهون ٿا ڇا ڀلا. سائين اڳ ۾ شريعت به پنهنجي اٿو ڇا. نه ايندا نه معاف چپ چوري جي چپ چوري جي. بسم الله ڪل پڙهو بابا. بسم الله کڻي ابا تون ڇو ٿو روئين. ابا هن جو چاچي ابا پوء روئي جا دعا گهرو. آمين. ابا هاڻي جيڪي به توهان جا 8 سالن ۾ 5 سالن ۾ 10 سالن ۾ گذاريا آهن سڀن جو توهان کي حڪم خدا جو ۽ جيڪي ڏينهن ٻن کان پوء مردا انهن جو به حڪم خدا جو. اهو وري ڪيئن سائين؟ بک تي سائين. اهو وري ڪيئن بک تي؟ بک تي مردا نه ههڙي مهانگائي ههڙو ڏڪر ڪاٿي گيهه آ ڪاٿي تيل آ آخر ته غريب مري نه. وڏي ماڻهو جي وڏي سوچ هوندي آ آڳاٽو عذر ڪيون ٿو وڃي. باقي اليڪشن ۾ پوء ٽيم نه ملندو وري چوندا هاڻي 10 سال ڏس هاڻي گذري ويا نه. بلڪل. اسان جو پنهنجو نقصان نقصي ۾ گذري ويا نه. وري هاڻي اليڪشن جي وٺ سٺ لڳي پئي آ نه اچي سگهون سڀاڻي هن جو جيڪو آپو مري. سائين مسئلو اهو آ ماڻهو هتي مان 2 250 گڏايو. ها يار ماڻهو جي پنهنجي غلطي آ سائين سجل تي تان ٽائيم ڏنو هاڻي 11 ٿين ٿا. توکي شابس آ تو پنهنجو ڪم پڪو ڪيو تو ماڻهو گهرايا ماڻهو ويٺا اسان کي خبر پيو پر ڌوڙ اسان جي منهن ۾ ته ٻيا ڳوٺ گهمياسي گهڻا هتي وري رات. هن جو نلڪي جو مسئلو آ. ابا تنهنجو ڇا. 5 سال ٿيا آهن چاچي کي چاچو مري ويو. هن جي چاچي سان تان واعدو ڪري ويا آهيو 5 سالن ۾ نلڪو نه ڏنو. هاڻي توکي بورنگ ملي پوء ته بس. بورنگ. گهر ۾ اندر ٽيوب ويل. ها ها. هن جو ڇا. ها. هن جو سائين ٽف ٽائل گهٽي ۾ ڪونهي ٻيو نالي هنن جي وئي آ ڀرجي يڪي انتظار ۾ ويٺو هو ته وڏيرو جهنڊو خان اچي ان کان نالي صاف ڪرايان اهو منهنجو مطلب آ ٺارايان. نه نه توهان جيڪو پهريون لفظ ڪڍيو نه صاف وارو اهو صحيح ڪڍيو اٿو اسان ڪنداسين سائين. اسان سائين نالي به صاف ڪنداسين اسان باٿ روم صاف ڪنداسين پوء اسان ووٽ وٺنداسين. سائين هن جو جيڪو مسئلو آ هي نوجوان آ ٽڪ ٽاڪ جو شوقين آ هن کي ٽچ موبائل جي ضرورت آ. منهنجو نشان به ته ٽچ موبائل آ. هن کي سائين موبائل کپي. منهنجو انتخابي نشان ٽچ موبائل ٿي، جيڪو توکي ڀلو لڳي ٽچ موبائل ان تي آئون ٽوڻجي توکي اهو ڏينداس. جو پنهنجي ٻارن کان، ٻچن کان، گهر وارن کان، اوڙي کان، پاڙي کان، ناني کان، ماسي کان، چاچي کان، سڀني کان اگر جهڙي موبائل تي ٽچ تي تون آئون ٽوڻجي توکي اهو موبائل ڏينداس. سائڻ هڪڙي ڳالهه ڪيون. پاڻ ۾ ويٺا هي ماسات آ، هي سوٽ آ، هو به پنهنجي پاڙي جو آ. ها. هاڻي تون هي اسان جي ماساتن جو عذر به پنجن سالن کان پوء ڪرڻ آيو آهان. هن جو 10 سالن کان پوء خدائي کان مار پيو تان وڏيرا آهيو ڇا آهيو؟ ائين ٿيندو آ ووٽن جو ٽيم ٿئي ٿو ته پوء عذر ٿا ڪيو. تون ته پنهنجو ماڻهو آهين، تون ڇو نه هي به پنهنجا ماڻهو نه توکي سچ ٿا چئون. اڙي ائين اليڪشن ۾ اٿندين، ائين اليڪشن ۾ اٿندين. ائين نه ڪر. پاڻ ۾ هون اسان. نه ڪر. پاڻ ۾ هون. کيرا تون به هاڻي ائين ٿو پاڻ ۾ هون پوء. آهستي ڳالهاء ٿورو ٻيو نه ڪو ٻڌي. ابا تون پنهنجو آهين هن جو؟ ماسات آ منهنجو. تون به پنهنجو آهين. سئوٽ آ منهنجو. صحيح ڳالهه ٿو ڪري. اسان جيڪي به اٿندا آهيون نه ووٽن ۾، اسان ووٽ وٺندا آهيون نه، اسان مال کائي پيٽ ڀري ٻري ملڪن ڀڄي ويندا آهيون. ڪهڙو توهان سان ڪوڙ هڻون، نلڪن کان هي، بورنگن کان به هي، نالين کان به هي. ووٽن کان به هي. نه توهان ته پنهنجا ٿي ويو نه هاڻي. توهان کي توکي 10,000 ڏيندم. توکي 20 کن ڏيندم. توکي تنهنجو 15 20 هن کي ها ٽچ موبائل ڏيندم. ها باقي تون ته هونئن به کائيندو آهين. ها ٻڌ. هاڻي پاڻ ۾ سڌي ڳالهه اها آهي. پڪ ڏيندين يا ائين جيئن نلڪي وارو واعدو ڪر چاچو مري ويو. اهو ته تون عوام اڳي ته تون عوام هئين نه. ها هاڻي. هاڻي ته تون اسان جو ماڻهو ته معنيٰ هن جو پنهنجو ٿي وئين ته منهنجو ٿي وئين. هو ڏسو نه هن کي ٽچ موبائل جي ڪيڏي. بابا ننڊ نه ڪر اسان توکي جاڳ هاڻي. اسان جيڪي به وڏيرا آهيون نه اسان جيڪي به وعدا ڪري ويندا آهيون نه اهي سڄو ڪجهه اسان پنهنجي لاء ڪندا آهيون. نلڪا توهان کي چونداسين نه سڀ پنهنجي گهر. اسان توهان کي باٿ روم واش روم جيڪو به چونداسين اهو اسان پنهنجو ٺاراهينداسين. سمجهي ڀا؟ جيڪو به اسان چوندا آهيون نه اهو اسان جک هڻندا آهيون. اسان اهو مڙئي توهان کي چوندا آهيون. هاڻي پاڻ ۾ ويٺا آهيون سمجهو توهان منهنجا ماڻهو هاڻي ٿي ويو. اگر هتي ٻيا ٻاهريان هجن ها مان اها ڳالهه نه ڪيان ها. مان باٿ روم صفا ڇا لاء ڪندم؟ مان ڀڳي ها. ائين مان چوان ها ڀلا ڪڏهن به. توکي توکي ته 20 ڏيندم نه. 10 سال اڳ ۾ ڏاڏي کي چيم. پنهنجو ماڻهو آهي نه تون هاڻي هيڏي ڏس نه جيڪو 20,000 توکي ڏيندم نه ان مان ٽڪرو نالي جو ٺاهي ٻئي جي کڏ ۾ هڻيس. 20,000 مان تون 10 پاڻ کاء. تون نلڪي جي ڳالهه ڪرين ٿو 10,000 ۾ تنهنجي 6,000 ۾ نلڪو لڳندو 4,000 کاء. پر ها ٽچ توکي ان کي اڙي ابا هيڏي جاڳ ابا جاڳ ننڊ نه ڪر ابا جهنڊو خان ويٺو آهي هتي. ماسات هي جيڪو واعدو 10,000 جو ڪري ٿو يا چاچي وارو واعدو ته ناهي جيڪو. نه مان ذميوار آهيان. پڪ؟ هن دفعي غلط پڪ؟ ها بس تو تي يقين آهي. هاڻي تون ٻي ڳالهه ٻڌ انهن کي ڇڏ مان پنهنجي ڳالهه ته ٻڌايان. ها ٻڌاء. اسان ٻاهرين ملڪ وينداسين. ها. اتي پنهنجا بب ڀرينداسين. ها. پنهنجا هي اسڪولن کان به اٿو هي، بجلي کان به اٿو هي، گئس کان به اٿو هي، نلڪن کان به اٿو هي، توهان کي ملندا معنيٰ ٻين کي. اڄڪلهه عوام پوء ووٽن کان به ڏيندو هي. ائين نه ڪيو ڀئي. هاڻي ماسات ڳالهه ٻڌ، هاڻي اڳي اهو چريو زمانو آڱوٺا هڻندا ها، هاڻي ته ڀاء سوشل ميڊيا آهي، هاڻي ته ڀاء ائين تباهيون ئي تباهيون هر ماڻهو وٽ هاڻي ڳالهه ٻڌو ڀوتار جيڪي ها ٽچ موبائل اڙي تان ائين ته ڪيو نه اهو هي ڳالهه صحيح ٿو ڪري. هاڻي صبح جيڪو به ڳوٺ مان پڇا ڪري چئو ڀاء جهنڊو خان آيو هڪ هڪ کي 20 20 هزار ڏئي ويو. اسان کي ڏئي ويو. توهان جا ڪم اهي پڪا آهن. هاڻي سائين هلو ميان جي ڳوٺ ۾ قاضي عبدالنبي ٺاهوري آهي نه. ان وٽ ميٽنگ رکيل آ. ها اها. مان اڄ وات ٻي ڳالهه تي پٽجي ويو آ ٿورو. ڪيئن وري؟ اي سڀاڻي منهنجو ڪچي ته لڳندا ٻه وٽ. نه نه پئسا اسان کي ذمو هن ڪيو آ نه بس هاڻي تون دلجاء ڪر بس. دل ۾ رکجو جيڪي ڳالهيون ڪيون تمام اهي آهي سچ پر هاڻي نه ڪيو توهان کي ملندا باقي ٻين کي توهان سان ڪهڙو ڪم ٻين سان. هلو. جو اگر اسان کي 10,000 نه مليا نه 10,000 نه مليا پوء ملڪ ۾ ٽينڍو ڏيندومانء. مان هاڻي ڏيانس ٿو وڃي ٻاهر ڏيانس ٿو. 20 هن جا ڏيانس ٿو، 10 تنهنجا، ٽچ موبائل هن جو ڏيانس ٿو، باقي اڳتي وڃي اسان ٻين کي وري ڦريون ٿورو. هلون ڀاء. بس ڀاء الله ٻڌي اسان جي. نه نه ٿيندو ڪجهه به ناهي، اسان اهو چوندا آهيون هر جاء تي. ها اٿي. اهو جيڪو آهي سو ابن ڏاڏن کان وٺي ووٽ جيڪو به اليڪشن ٿيا آهن ڪڏهن به ڪنهن ڪجهه ڪيو آهي ڇا؟ نه ڪندا آهيون اسان. مڙئي چوڻ ۾ ايندو آهي. الله ڪري تون ڪرين يقين ته نٿو. ويهو توهان وڃي جاء تي ويهو. ٺيڪ آهي ٺيڪ آهي الله ڪري ڪري.